یار، میں کم مکمل کروا کھڑاں، مستری ہݨ چھوڑ ڳئے، سارا گند مچا پئے۔ اڳلا کم شروع کرواؤں نا تاں کوٹھی ہے جیڑھا خرچہ کیتی کھڑاں 2 کروڑ روپے دا، بری لڳدی کھڑی ہے۔ رنگ آلے دو فون کرینے ہیں، سݙوینے ہیں، اوکوں اوندے نال مشورہ کرینے ہیں، ٹھینکا مرینے ہیں۔ ہیلو، السلام علیکم۔ کیا حال ہے فدا حسین؟ ٹھیک ہیں؟ کتھاں یار؟ میں اتھاں ہی گھر آیا وداں، کوٹھی تے آویں ہا، کوئی ایندا کوئی رنگ دا پروگرام بݨائی کھڑے ہیں۔ کوئی رنگ روغن کروں ہی، کوئی ݙس میں کوئی اسٹیمیٹ لا ݙے، ایندا کوئی ٹھینکا شینکا مار میݙے نال۔ ہاں، اتھاں ہی ودے نال۔ چلو آ، جلدی آ، میں بڑا پریشان تھیا کھڑاں، کوئی اتھاں حساب کتاب لوا میݙے نال، ول اڳلا قدم چاؤں یار، جلدی آ، میں تیݙی انتظار کھڑاں۔ ٹھیک ہے، اوکے، اوکے۔ آ، باقی ڳالھ ہی میں تیکوں جیڑھا نا اتھاں ہی سمجھیناں۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کون ہے بھائی؟ میں رنگ والا، فون وی کیتا ٻہوں۔ اچھا، توں جیڑھا ہے نا رنگ والا ہے، میں سمجھو کوئی منگݨ والا ہے، دروازہ کھلیا کھڑے، اندروں ٹپیا ہے۔ کون، کیاں توں رنگ کرینا ہے؟ میں تاں فدا حسین نوں فون کیتے۔ تساں فدا نمبر او میکوں ݙتا نا۔ تو کیا آکھیا نا؟ بھئی ملک صاحب دی کوٹھی رنگ کرݨی۔ اچھا۔ جی۔ اے توں رنگ کر گھندا ہونا ہے؟ جی۔ یار، میں مطمئن نہیں تھیندا پیا، کیا کراں؟ میں کر گھندا۔ کر گھندا، پکا کاریگر ہیں توں؟ جی۔ اچھا، چلو ٹھیک ہے۔ تیکوں جیڑھا ہے نا میں سارا اے وزٹ کروینا کوٹھی دا، اسٹیمیٹ لا کے ݙس میکوں، اگر میں مطمئن تھی ڳیا تاں تیݙے کنوں کرویساں۔ ٹھیک ہے۔ نہ تاں 5% تیݙے چانس ہیں، 95% کائنی ڳئے۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ آ ڄلوں میں تیکوں وزٹ کروینا۔ ہݨ میں تیکوں سارا وزٹ کروا ݙتے۔ ٹھیک ہے۔ اے ہݨ توں کیویں کریسیں؟ کوئی بندے تیݙے کنوں ہن، کوئی کیا کرے؟ بندے میرے کول ہن پئے ست اٹھ۔ ست اٹھ بندے ہن، انہاں کوں سݙوا اتھائیں۔ اے پیسے دا، ٹھیکے دا، ایندا ریٹ شیٹ دا کیا حساب کتاب کریسیں؟ اے گودا کر گھنسوں، ابے آکھے کس کسر گودے نال کر گھنی۔ اچھا۔ جی۔ چلو ہاں، اے میݙے نمبر توں کر فون، چھوہریں دو آون۔ او سامان شمان انہیں کولوں کٹھا شٹھا کروا۔ ٹھیک۔ او چھوہرے آؤ پئے کم تے یار، اتھاں کم پکڑی کھڑاں۔ جلدی آؤ۔ جی تاں جی۔ اے سامان سمون سیٹ فٹ کرو۔ جی۔ تے کم شروع کرݨے پوندے۔ اے کوٹھی ہے۔ گودا، اے کوٹھی ہے تہاݙی، ایندا رنگ کرݨے۔ جی، جی، اے تاں کم سمجھیسی، تساں ونڄو سامان اپݨا سیٹنگ کرو۔ چلو۔ ول اے استاد تہاݙا ویندے اسٹیمیٹ لا کے تے اے ولا کر آسی۔ جی، جی، اساں ویندے پئے۔ ہݨ کیا کیا کرݨا استاد جی؟ کیا کرݨا؟ اے تساں سیٹنگ کرو، میں آندا پیا تہاݙے۔ ٹھیک ہے، جی، اساں ڄلدے ہیں۔ ٹھیک ہے، گودا صاحب۔ ہاں، ٹھیک ہے۔ اساں ویندے سیٹنگ شیٹنگ کرنے ہیں۔ ٹھیک ہے۔ گودا، میں لیبر لا ݙتی ہے ساری، پوری کوٹھی the estimate لا گھدے۔ ہاں۔ ہݨ لین دین کر گھن۔ لین دین دا میکوں ݙس نا، توں کیا اسٹیمیٹ لائی کھڑے، کیا پیسے بݨسن، کیا مزدوری بݨسی؟ رنگ اپݨا گھنسیں، میݙے کھاتے اچ گھنسیں؟ تہاݙے کھاتے اچ ہوسی۔ رنگ میݙے پیسے نال ہوسی؟ میݙی مزدوری 10 لکھ روپیہ ہوسی۔ 10 لکھ روپیہ مزدوری تیݙی بݨسی؟ جی ہاں۔ اے پوری کوٹھی the rate لئی کھڑے یا ایکوں روغن کراوݨ the rate لئی کھڑے؟ ریٹ بݨدا ہی ہوئے۔ میں تیݙے کنوں رنگ کرویندا نہیں، توں ونڄ بھڄ ونڄ اتھوں، اپݨی لیبر ہی گھن ونڄ۔ چل بھڄ ونڄ اتھوں۔ اے تے ڳالھ غلط ہے، پہلے کائے نہیں غلط، بھڄ ونڄ توں۔ اے ریٹ لئی کھڑے، اساں جائزے لوائی کھڑے ہیں سارے، ٻاہر درے ہیں۔ ملتان وچوں لیبر سݙوا گھنساں۔ ٻنہیں کتی آکھیا؟ 2.5 لکھ وچ کریندے نو۔ چلو 7 لکھ ݙے ݙیوے۔ 7 لکھ نہیں بݨدا۔ توں ونڄ اپݨی لیبر گھن ونڄ۔ چلو ٹھیک ہے، جیندے کول کرویندے کروا ݙیو۔ آؤ اے چھوہرو، ڄلوں۔ آؤ اے چھوہرو، ڄلوں، اے کم نہیں کرویندا ساݙے کولوں۔ کیوں ہے؟ اے باقی میں کیوں ساݙے کم نہیں کرویندا؟ گرمی بلا ہے۔ ریٹ ساݙے صحیح نہیں تھیوݨا پیا۔ اچھا۔ چلو، چلو۔ کون ݙیسی؟ چلو جی، میں آکھو تساں ساݙی۔ ٹھیک ہے، آؤ سامان۔ آؤ سامان چاؤ۔ میں پہلے نہ